اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، جتھا ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو تے اپنے لیے جیہڑی زندگی ہے او سوہنے طریقے نال جی رہے ہوسو۔ ناظرین کرام، اس ٹائم موجود ہاں اپنے گھر نے بالکل نزدیک۔ اج میں تساں کی وزٹ کراساں اپنے گھر نا، اور جیہڑی مین روڈ جانی ہے تساں چیک کراساں، باقی تھوڑے معاملات تساں چیک کراساں۔ امید ہے جی اج نا ولاگ تساں پسند آسی، اور تساں چینل کی سبسکرائب کرو تاکہ جیہڑا تساں نا تے ساڑا ساتھ ہے او برقرار رہے۔ یقین جانو کہ جلے تساں چینل کی سبسکرائب کرنے ہو، اس ویلے اساں کی موٹیویشن لبنی، تے جلے موٹیویشن لبنی تے اساں کی مزید جیہڑی ہے انرجی لبنی کہ اساں ولاگ بہتر طریقے نال بناں۔ تے اس ٹائم جناب والا سب تو پہلے تساں اے چیک کرو، اے چڑوئی روڈ ہے، ٹھیک ہے، اے چڑوئی روڈ ہے جتھا میں کھلتا ہویا، تے اس روڈ نے حوالے نال میں تساں باں کہ اے روڈ اپنی مدد آپ بنتی ہے، یعنی کہ تقریباً 3، 3.5 کروڑ روپیہ لائی لوکاں آپو بنائی ہے، حکومت شکومت اس نے کوئی عمل دخل نہیں۔ باقی ہے جی، اے تساں کی روڈ نظر آئی رہی، اور روڈ نے نال جیہڑی وی مطلب کہ زمین وغیرہ نظر آئی رہی ہے، اے اس سائیڈ پر وی اساں نی ہے، اور اس سائیڈ پر وی جیہڑی ہے زمین تقریباً او جیہڑا فلیکس تساں لگا نظر آئی رہیا، اس تو تھوڑا جہا اگے اے جناب، اے ساڑی زمین بالکل روڈ نے نالو نال ہے۔ اس سائیڈ پر جناب گڈی آئی رہی ہے، اور اے جناب جیہڑا رستہ آ، اے جانا ساڑے گھرے در۔ اے جناب چیک کرو۔ اے باقی ہے جی، اوپر جلساں، تساں کی قبراں وی چیک کراساں، اور اے جیہڑا رستہ ساڑے گھرے در جانا آ، اور باقی جیہڑا اے رستہ آ، او ساڑی ٹینکی پر جانا آ، کیونکہ جیہڑا اساں نا پانی ہے، او ماشاءاللہ وافر ہے۔ تے اے رستہ بنتا ہوا تساں کی دسنا پیا وا کہ آنڈ گمانڈ بے شمار بندے اتھوں اچھی پانی شانی بھرنے۔ تے اے جناب تساں چیک کرانا آ۔ سب تو پہلے جناب اے روڈ تساں چیک کیتی ہے، ماڑے گھر جانی ہے۔ اے جیہڑی اے زمین تھوڑی جی پٹی وی تساں نظر آئی رہی ہے، اے ماڑی جلے شادی ہوئی سی تے اتھے پارکنگ واسطے جگہ بنائی سی کہ کچھ گڈیاں اتھے کھلی جان۔ باقی جی سب تو پہلے تساں کی اپنی ٹینکی چیک کرانے آں، ماشاءاللہ موٹر وی اس لے لگی ہوئی ہے۔ اے تقریباً زیادہ تر اساں اس کی فل اے رکھنے آں کہ پانی اے سڑکاں دندا ہے تے لوک بھرنے شرنے رہنے۔ اے تکو جی موٹر لگی ہوئی ہے، پانی آئی رہیا اور اے ٹینکی فل ہوئی جاسی۔ تقریباً جیہڑا ہے نا ترے ٹینکر پانیے نے اس نے وچ پینے، اور ماشاءاللہ اگر اک واری بھرن جائے تاں مہینہ ڈیڑھ مہینہ آرام سکون نال کڈی جانی، لیکن نالو نال اساں لائی رکھنے آں۔ باقی جی اے بجلی نا کھمبا پہلے اتھا ہونا سی، اس کی پٹی تے اوپر شفٹ کیتا کیونکہ مکان جلے بلڈ کیتا سی، اس کی تھوڑا گھرے تو دور کیتا سی۔ باقی جی سب تو پہلے تساں کی اے جناب تساں جگہ نظر آئی رہی ہوسی، اے ساڑے اج تو 15، 20 سال پہلے اتھے اگی نا مچ بلنا ہونا سی، بابا اک سن اور اتھے مچ شچ بالنے ہونے سن، اج وی انہاں نے بٹے نے نشان باقی ہے، اور اتھے اگ پکھانے ہونے سن، انہاں نی اک روٹین سی۔ باقی جی اے سامنے قبراں ہیاں، دادی دادے نیاں قبراں ہیاں، اور نیچے ساڑا مکان ہے۔ اور اس سائیڈ پر تساں کی ویو چیک کرانے آں، ماشاءاللہ بڑا ہی خوبصورت منظر ہے اتھے۔ اساں کی تے بہوں پسند ہے جگہ۔ بالکل جی پچھے جیہڑا تساں علاقہ نظر آئی رہیا، او تلاڑے نا علاقہ ہے، ٹھیک ہے۔ اے سامنے جیہڑا علاقہ ہے، تلاڑے نا علاقہ ہے، اور اتھوں سمجھو کہ او جتھے تک او کنک تساں نظر آئی رہی، او کنک نیچے جیہڑی کھڈ ہے، اچھنی ہے، کتنے درمیان اک نالا جانا ہے، اس تو رار ہے نا جیہڑی ساڑی زمیناں ہیاں، اور پار تلاڑے نی حدود شروع ہوئی جانی ہے۔ سمجھو کہ کھڈ نا فاصلہ ہے، باقی ساڑی جیہڑی ہے اک کھڈ تے کھڈوں پار، یعنی کہ جیہڑی زمیناں ہیاں او تلاڑے نیاں حدود دیاں چ، اور نیچے جیہڑیاں کھڈے تک جانیاں او ساڑیاں جانیاں۔ او نیچے ساڑے تائے نا مکان ہے، اور اگے اسے طرح جلنے آں، تساں کی چیک کرانے آں۔ اے جناب چیڑے نا بوٹا، اے چیک کرو، ماشاءاللہ کتنا ہرا بھرا آ۔ باقی ہے جی سڑک پہلے بہوں سوڑی ہونی سی، آہستہ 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 اس کی کھلا کرنا شروع کیتا تاں ماشاءاللہ ہن ٹھیک ہوئی رہی ہے۔ مستقبل اچ اے ڈھیری جی پٹنے نا پلان ہے کہ اس کی اساں پٹساں تے مزید اتھے پارکنگ نی جگہ بنی جاسی کہ گڈیاں شڈیاں آرام نال کھلی جاسن تے نال کوئی ٹنڈی شنڈی باڑی شاڑی وی اتھے بنی جاسی۔ لیکن اے پلان تھوڑا، پروگرام تھوڑا جہا لمبا ہے، لیکن پھر وی جلے کوئی مشین جانی ہوئی تے اس کی پٹائی اوڑساں۔ باقی جی اے رستہ ساڑے گھر ادھر جانا ہے، گیٹ ہے اگے، سب تو پہلے جلے انٹر ہو تے اے کالے رنگے نا گیٹ اچھنا ہے۔ اور اے چیک کرانے آں تساں کی۔ اے جناب، اے گیٹ ہے جی، اس سائیڈ اپر گیرج ہے، ماشاءاللہ اک گڈی اتھے اندر کھلتی وی ہے، گرینڈی، اور اتھے گیرج ہے، اور اس سائیڈ اپر جناب بوٹے شوٹے لائے وے۔ اے جناب ادھر وی، ادھر وی تے ادھر وی کیلے نے بوٹے لگے وے۔ باقی جی کشمیر نا جھنڈا تساں نظر آئی رہیا۔ اندر جلنے آں، اندر نے مناظر تساں چیک کرانے آں جی۔ اسے طرح اساں اندر لگے جلنے آں۔ اے جناب، اساں اندر انٹر ہوئے آں تے اے جناب بڑے سوہنے سوہنے پھل لگے ہوئے سن، لیکن کورے اے پھل ماری چھوڑے۔ باقی اے گوڈی شوڈی کیتی وی تے بوٹے شوٹے لگے ہوئے۔ اس سائیڈ اپر گھرا نے کوئی کپڑے شپڑے دھوئی تے کھلیارے۔ باقی جی اے گڈی اساں فار سیل اپر لائی وی ہے، اے اساں بیچنے آں، اور اگر کوئی گاہک ہے تے گھنی سکنا۔ بالکل جی، اے زین صاحب بازار گئے سن، ماشاءاللہ انہاں کوئی سودا شودا آندا آ، تکنے آں کیا آندا نے۔ ہاں جی زین صاحب، گوشت آندا نے۔ اے جناب زین صاحب بازار گئے سن، انہاں گوشت آندا آ، نال آلو وی نے ہتھے چ، تے می لگنا جی ایہہ کوئی پکاسن۔ اے جناب بانگاں دینے آلا، اے جناب موٹر سائیکل ہے ماڑا، اتھے کھلتا وا۔ اور کیا ہی بات ہے، اس سائیڈ پر جنگلات ہے، گھنے جنگلات، انہیں اس چیک کرو۔ باقی جی اگے جلساں سبزیاں شبزیاں جیہڑیاں لگیاں ہوئیاں، اسیں چیک کرانے آں۔ اور مکان نا وی تساں کی ویو کرایا آ۔ ماشاءاللہ جی، اس سائیڈ پر چیک کرو، تھوم شوم لگا ہوا، سبزیاں شبزیاں۔ اے جناب والا چیک کرو، ساگ شاگ ہے، تھوم شوم ہے، جو بھی لٹر پٹر ہے، اے اتھے لگا ہوا۔ اس سائیڈ پر اے پھلدار بوٹے، لکاٹ شکاٹ، یہ وہ جو بھی ہے سین۔ بالکل جی، اے وزٹ کرایا تساں کی اپنے گھر نا۔ باقی اگلے تکنے آں کیا کوئی معاملات بننے، اگے بھی تساں کوئی گپ شپ لاساں۔ اور اے جناب چیک کرسو، ماشاءاللہ سری چیک کرو اس سائیڈ پر۔ بہت زیادہ سری ہے اتھے۔ باقی ہے جی، بندے ایک سوال کیتا سی کہ پاکستان اچ الیکشن ہوئی گئے، آئی رہے، تے تساں نی کہہ رائے آ؟ ماڑی یہ رائے آ جی کہ پاکستان اچ جیہڑے الیکشن آئی رہے، او پی ٹی آئی واسطے بھارے۔ کیا وجہ ہے اس نی کہ پی ٹی آئی نے اسٹیبلشمنٹ نال کوئی معاملات نہیں ٹھیک، ٹھیک ہے؟ اور اس نی وجہ تو پی ٹی آئی نے بڑے بڑے بندیاں نے کاغذ ہوئی گئے ریجیکٹ، مسترد۔ ایک فطرت ہے، ہونا رہنا، 5 سالاں بعد ہر کسے نال اسے طرح ہونا۔ تے الیکشن ہے جیہڑا نون لیگ نا آ، اور زیادہ چانسز ہے انہاں نے، کیونکہ انہاں نے حق اچ فضا ساری بنائی گئی ہے ایک منظم کمپین نے ذریعے۔ عمران خان واسطے یہ الیکشن نہیں ہے، اور عمران خان اس الیکشن اچ کوئی مطلب کہ کچھ بھی نہیں اس کی کرن دینے، کیونکہ عمران خان واسطے حالات بڑے تنگ ہے۔ لیکن ساڑی دعا ہے کہ عمران خان دوبارہ میدان اچ اچھے اور کامیابی حاصل کرے، کیونکہ عوام اس نے نال ہے۔ تے یہ گل ہے کہ آخری اسے گلا ختم کرساں کہ پی ٹی آئی واسطے اجا ماحول سازگار نہیں ہے۔ امید ہے جی اج نا ولاگ تساں پسند آیا ہوسی، ملساں اسے طرح نے اور ایک ولاگ اچ۔ اللہ سوہنے نے حوالے، اپنا تے اپنے چاہنے آلے نا بہت زیادہ خیال رکھے۔